Alors, في l'exercice هذا on compte respectivement 50, 75 et 100 employés dans les trois interpôts A, B, C. Les proportions des femmes étant respectivement égales à 50%, 60% et 70%. Une démission autant de chances de se produire chez tous les employés, indépendamment de leur sexe. Un employé donne sa démission. Quelle est la probabilité qu'elle vient de l'interpôt C? أنا حاولت نبسط لهنا زاد كيف l'exercice. بون عندي trois interpôts اللي هو A, B, C. A فيه 50 employés, B فيه 75 employés و C فيه 60. التوتال نتاعهم الكل يجي 225 employés. قال لي راهو نسبة لي فام في الامبلويي A هي 0.5 فام، يعني لي زوم هما زاد كيف 0.5. في الانتربو بي نسبة لي فام هو 0.6، دونك نسبة لي زوم باش يكونوا 0.4. نسبة لي فام في الانتربو سي هي 0.7، ونسبة الرجال ولا لي زوم هما 0.3 بالطبع. دونك كيفاش باش نجاوبوا على l'exercice هذا؟ Alors maintenant, appuyez sur pause, cherchez bien cet exercice, puis seulement après avoir bien cherché, regardez la correction. دونك احنا شعنا اول حاجه خليني نحط المعطيات اللي قدامي الساعه لي دوني الموجودين عندي A والبي والسي نسميهم هذوكم ديزيفينمون. الA هو l'employé qui travaille dans l'entrepôt A, الB هو l'employé qui travaille dans l'entrepôt B, والC هو l'employé ولا l'employé qui travaille dans l'interpôt C. وعندي l'événement F اللي هي l'employé est une femme. باهي في الكيستيون اش سألني هو قال لي quelle est la probabilité qu'elle vienne de l'interpôt C. مي قبل عطاني دوني، عطاني كونديسيون. شنيا هي؟ قال لي in employé donne sa démission in لهنا. دونك c'est un l'employé اللي عطى الديميسيون نتاعو c'est une femme. واضح؟ فوالا هذه in. دونك قال لي quelle est que la probabilité qu'elle vienne de l'interpôt C. دونك لهنا البروبابيليتي شنيا؟ هذه c'est une probabilité conditionnelle. باهي خلينا نبينوا شنو هي الكونديسيون. الكونديسيون شنو هي صار؟ هي 60 فام. قال لك هل البروبابيليتي هذه قال لي شنو هي البروبابيليتي qu'elle vienne de l'interpôt C. Donc nous allons chercher la probabilité de C sachant F. هكا ولا؟ باهي القاعدة هذه ولا بليتو لي زيتاب هذوما كان تتذكروشي هما لي نونسي نتاع كل probabilité في البروبابيليتي كونديسيونيل. هي سي sont les étapes de la probabilité d'après le théorème de Bayes. Bon, entre deux parenthèses, اللي مازال مش فاهم la théorème de Bayes فما كابسول فيديو فيها une explication للتhéorème de Bayes، ننصحكم تمشوا تشوفوها. تقولوا donc لهنا je dois direct نحط la formule. Donc la formule في la probabilité conditionnelle هي égale à P de C inter F sur P de F. Voilà. P de F. Voilà. Ben, نعرفوا الفورميل ولا التيوريم دو بيز القاعدة نتاعها شنو هي égale à P de C fois P هذا الفوقاني هذا الكل égale à P de C. باش نوضح شوية. P de C fois la probabilité de F sachant C de F sachant C اللي مش باش يفهم كومون منين جبناها هذه يرجع للفيديو نتاع التيوريم دو بيز تو يفهم منين جبناها sur la probabilité de F. Donc في التيوريم دو بيز نذكركم انه عندنا دو ايتاب. اول ايتاب انه نحلوا البسط النيميراتور، ومن بعد الايتاب الثاني ان نحلوا المقام ولا الدينوميناتور.
دونك احنا هنا حلينا النيميراتور. دونك اكوا تيغال. دونك اش عندي انا الساعة؟ عندي البي دو سي اكوا تيغال بي دو سي. بي دو سي باش نجم ننتبه بي دو سي سامحوني. البي دو سي هما شكون؟ هما المية باغمي قداش؟ باغمي 225. سيتادير هنا نعوض هنا البي دو سي. بي دو سي هي 100 sur 225. Voilà. هذه البي دو سي فوا البي دو اف ساشون سي. بي دو اف ساشون سي قال لي هاي يعطيها لي معناتها هي 0.7 فوا 0.7 لهنا داكوردو. باهي توا البسط تهنينا عليه حليناه وبسطناه وسي بون ولقينا لي بارامتر ولا عوضنا بالابليكاسيون نيميريك نتاعو سي بون. عاد لي المشكل في الدينوميناتور. الدينوميناتور يلزمني نحلو هو زاد خاطر البي دو اف هذيا هما شكون من البي دو اف بالضبط؟ بي دو اف عندي اف في الانتربو ا وعندي الاف في الانتربو بي وعندي الاف في الانتربو سي. دونك يلزم تحكم بعين الاهتمام. فهمت؟ دونك الوغ هذه بي دو اف اكوا تيغال هي بي دو اف ساشون بلوتو انيون ولا انتر سامحوني انتر ا ا بلس البي دو اف union l'interpro B plus P de F اللي جايين من l'interpro C. فوالا فوالا. باهي هذوما كان تلاحظوا شي زاد هما باش نحلوهم بنفس الطريقة كيما حلينا هذي. دونك كل واحدة منهم اكواتيغال هذا avec notre couleur. en fait هذه اكواتيغال باش تولي لي هي P de F plutôt P de A fois P de F sachant A et هي P de A fois P de F sachant A كيف الآخرين plus P de B P de B. احنا تو قاعدين نحلو في المقام denominateur fois P de F sachant B P de F sachant B. سهلة théorème de Bayes اللي مازال مش عارف مش فاهمها يمشي كما قلت لكم ما تندمش كان تفرج في الفيديو تفهم théorème de Bayes une fois pour toutes خاطر باش تقعد تتبع فيكم. دونك pour نكمل الأخير هي P de C fois P de F sachant C. دونك هنا نجم تحلت الحكاية كلها. دونك البي دو A هي عنا كوتيغال بي دو A هي 50 على 225. هنا باش نعاود ابليكاسيون نوميريك 50 على 50 sur 225 voilà fois P de F sachant A pareil P de F sachant A 0,5 fois 0,5 plus P de B قداش هي 75 على 225 كيف على 225 fois P de F sachant B P de F sachant B هي 0,6 fois 0,6 plus P de C fois P déjà هيك حاضرة هي في النوميراتور اللي هي 100 sur 225 voilà, fois 0,7 دونك انت باش تلقى هذا في البسط وباش تقسم على هذا الكل في المقام نورمالمون لا probabilité باش تلقاها 0,5
تستي والا جربوا انتم شيفو، احسبوا بالكالكولاتريس وشوفوا اسكو هي 0.5 ولا لا. داكوردو دونك 0.5% ولا 50% كونه الفام هذيك اللي عملت ديميسيون تكون من الانتربروسي. هكا كملنا الاكسرسيس هذا. دونك نيزيتي با انكم تكتبوا لي كومنتير تاعكم تحت الفيديو. ما تنساوش كان عجبكم الفيديو تعملوا لايك وبارتاج وابونيو في الشين. داكوردو الى اللقاء.